امام فخر الدین رازی رحمہ اللہ مبارک پر تفسیر کبیر چھنے کے لیے دی قیامت رجما قائم ہی حساب کتاب مکیشی جنت جہنم فیصلے مکیشی یو بندہ پا بارے چھے رب کائنات پا حکم جاری کی اللہ پا فرمائی اے مفلن کیا بندہ دی فلان کی زویا خپل عمل وجن لار سا جنت تا رب کریم فیصلے دی یو طرف تا پینجس وکال عمل دا خو عمل وجن اللہ جنت نور کے بل طرف تا حضور مبارک فرمائی اللہ کریم بے ہو گنہنگار باندھا تا حکمو کی اے فلان کیا دے فلان کی زویا عمل و جن اللہ عرص جنت تا پچی گواز روح سبحان اللہ اللہ دے مجھے ٹول جنتیان کی اللہ دے مجھے ٹول نیکان کی اللہ دے مجھے ٹول پسی خلارے باندھے روان کی اللہ دے حضور دین سر محبت حضور سنت باندھے عمل توفیق کر نصیب کی آمین حضور مبارک فرمائی اللہ کریم فرمائی عمل وجن جنت تلار سا آغا بندہ با دیر گناہ گا رہی دیر بس یہاں کا رہی دیر با مجرمین عرض بکوی یا اللہ ما خوٹول زندگی پا گناہ ہو چے تیر اکڑے دا یا اللہ ما خوٹول عمر گناہ ہون اکڑی دی یا اللہ زمانے ٹول لغت مجرم ما تخپل جانش کاری الہ العالمین آغا کم عمل دا چے ما تا جنت والو کم کوے اللہ کریم فرمائی اے بند تا دیر کمزور ہے تا دیر ویر جانین چکلا دے سرگی پٹی سی تا تا پتن لگی جی چے پمزے کے مخبان دے چکی جی اے ما بندہ زخو رب العالمین یام لخوب نا پاکیم ما تا خوب نا را جی لغفلت نا پاکیم اے ما بندہ ایوش پوام کور چپ کٹوان دے پروتوے سترگی دے پٹیوے خوب حالت تا چنگ دے بدلہ ولائے اولو خلے نہ دے اللہ ٹکہ اوت لائے اللہ فرمائی ما تے دیر خون رکڑ لائے اے ما بندہ ایوٹ کی باندے ما تا ٹول کو نہ ہونا معاف کرل آئے پا خوب حالت چے پا دو حالت چے اللہ ٹکہ لو خلے نہ وت لائے دا دو خبرو مطلب میں دادا چی دا سے بنا کہوے چی جی عمل آسے کوئی پینجس وکالا نیک عمل کا ان کا ہے ہاں جنت عمل باندے نسیت لائے بیتا مائے کمی باغ مولیو نا نا علیمان علی کلی دی حرانی کی آئے کا وڑا دا کا غٹا دا حرانی کی با کوئے او امید بدال رے کہ دا اسی دے نیکی باندے اللہ لمان رازی سی ماتا جنت را کی ہر گناہ نا با جان بچ کیا کدا گناہ وڑا دا او کا غٹا دا لہر گناہ نا با جان بچ کیا پا دو امید باندے چے دے گناہ نا کا جان میں بچ کیا کدا ایسی خدا مال جہنم نا بچ کی زندہ باد یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ زندہ باد زندہ باد ماشاءاللہ ماشاءاللہ استاد جی دا وزر کی رینہ کافلہ رانا معزز و قدر دانو ایمان درانو اللہ کریم فرمائی لارسا جنت تا لخ لینا دے اللہ ما پاک نام وطلائے وہ تاستر گے پٹے چنگ دے بدلہ ولائے اللہ فرمائی ما تے دیر خوند راک لائے اے ما بندہ زندگی ٹول گناہ ہونا میں دے معاف کرل سبحان اللہ ہر نیکی با کے ہر گناہ نہ با جان بچ کیا ہر نیکی ہر نیک عمل ہر شے گڑا دا با کیا پا دخ امید باندے کہ دا ایسی دے نیکی باندے اللہ ما تخبلا رزار نصیب کی سبحان اللہ ہر گناہ نہ با جان بچ کیا مفتی احمد یار خان نائمی صاحب مبارک دے دا قیمتی خبرہ پا مشکا شریف شارہ چلی کلے دا چے وڑے گناہ مثال دے اوری وہ بچری گواندے دا استاذ صاحب اور بچری گواندے دا اور بچرہ چے دا دا با ہیچ کلا کمزور ہے نگانے ہیلہ بنکاوے چے دا یو اڑکا ہے اور بچرہ دا خیر دا بلد پروتی دا خوئے اور بچرہ خو کلا کلا دور نقصانوں کی چے غٹ کور اس وجہ تبا گناہ کمزور ہے وگانے حقی ربا ہے وگانے چے خیر دا وڑا گناہ دا اللہ نہ بما فی اوانا خو پین جو اس کالا نے کی گانے بدے رب کہنا تو سر پر بادی کی بے شک
هیڅ کله به ګناه حقیره نه غړي نو قدردانو خبره مې په دې تر ته اخیسته و چې رب کائنات هر نعمت دو قیمتي دا چتا مې اندازه نو سکه ولای او نعمتونه الله وال دور ډیر دي چې قران په زبه چې هغه نعمتونه تا ما ګڼلای نسو نو یو نعمت باندې الله تعالی فرمایي چه انسانا تا تم اکسلا جسم درکلا ہے تا تم دماغ درکل تا تم جان درکلا ہے تا تم اولاد درکلا ہے تا تم کور درکلا ہے تا تم رزق درکلا ہے نا نا دا نہ فرمائی او چه کل اخپل محبوب خبر رالا اللہ فرمائی انسانا سوچ کوا امتی دما محبوب والے دیر غٹ شے گرہ میں تر سرا وکللا دیر غٹ احسان میں تر بانے وکللا ہے یا اللہ کم احسان اللہ فرمائے احسان دا چے محبوب ماوا او در می تاسو تکڑلا سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت جشن عید میلاد النبی شان مصطفی شان مصطفی قدردان و ایماندارانو وارم رسول اللہ مبارک رات لگ نمخ چین پا دنیا چے ظلمتوں نہوں دنیا چے تیارے وین رب کائنات توحید بچان من لائے رب کائنات وحدانیت بچان من لائے دا سے حالات وم چے چاپ بوٹو تا سجدے کولے چاپ کانو تا سجدے کولے چاپ اور تا سجدے کولے اللہ توحید چان من لائے رب کائنات معرفت چاہتا حاصل لو رب کائنات بندگی بچان کولا داس زمانہ وا چی ایران خلق با پہغ زمانے چے رسول اللہ آمد نمخ چے اور تا خدا ویلا اور عبادت پہ کولا ہے اور تبین سجدے کولے او دائی دی ایرانیا نوال خدا ہے وہ یو غٹا میک میں جھوڑا کڑے وا ایران چی واتش کدا وا اور ببل دلائے ڈیوٹیانے بلا گی دلے جوانانو با ڈیوٹی کولا مشرانو با ڈیوٹی کولا چی دا اور مر نہ ختم نسی اور مر نہ من من نسیم زکا چی دائی مجھا خدا ہے دا اے قدر دانو چی کلب آسمان باندے اورے جشکار اسلام ایران خلق با پریشان اسلو ایران خلق با پسو چوبان دسلو چی مروال خدا بر نختم سی خدا امام مرسیم ولی باران بکی جی باران وجن اور بختم سی دائی دی ایران خلق و خدا وہ دا سے زمانہ تیرے دلا ٹیم تیرے دلا اسمان با ننورے جستا نہ دنستا نہ حواستا نہ جلستا ایران حق آتش قدام چکم چور بلی جی اور تا سجدے کبھی حقا اور پخبلا باندے ختم کی جی اور دی ایران آتش کدے والمڑی جی ایران بادشاہ نا جمعان روغشتل اے ما دربار نا جمعانو دا چسلی دی دا چوسلو نخو باران را غلائے دا نخو جلے سلے دا مڑا ایران آتش کدے اور والے ختم سلائے مڑا والے سلائے نا جمعان وائی اے بادشاہ قربان پمزک مخبان دے رب کائنات آسی عظیم حسنی دے دنیا تراغل دا چے صرف تا اور ندمر سلائے پمزک مخبان دے چے چورا تیارے وے ظلمتنا اور ٹھول ور سر ختم سلی دی سبحان اللہ ماشاءاللہ نعرہ تکبیر نعرہ رسالت جشن عید میلاد النبی تاجدار ختم نبوت حضور علیہ السلام کو اسلام کو وجہ سے دنیا ترانا گانے راغلی اسلام واندی عظیم چلائے دین راغلائے گا خدا ہے پسات بن قسم نبی علیہ السلام مبارک صحابہ کرام مبارک پدے خبر بار بار رب کہنا شکر ادا کولا ہے رسول اللہ آمد باندے ویلا بھئی یا رسول اللہ چکل دنیا تتا سنو راغلی تشریف آوری منہ وصلے یا رسول اللہ مجھا حالات خدا ہو چھ خدا منہ پیسند لائے رب کائنات بندگی منہ کولا رب توحید منہ پیسند لائے یا رسول اللہ مجھا خو دیر زلت والا زندگی تیرا ولا مجھا خو کانو تا سجدے کولے بھٹو تا سجدے کولے یا رسول اللہ چھ کلا تاسو دنیا ترالو تاسو پا وجہ سر مجھتا عزتو نہ ملا اسلو مجھتا رب رحمان ملا اسلو ہے رب کو پیزن دلائے
خپل اصلي مقصد مو په تندلای یا رسول الله تاسو ته چې او دینه کوم ته مودا تیر ذلت ور زندگی تیر ور ولن اے مسلمانان کتا ته جھاڑ ملا او دا کتا ته ایمان ملا او دا کتا ته مبارک مہز دی رمضان ملا او دا کتا ته قران ملا او دا کتا ته خضر والا شپه ملا او دا کتا ته جہنم نہ برات والا شپه ملا او دا کتا ته کمید ملا او دا کتا ته سترید ملا او دا کتا ته رب رحمان ملا او دا حضور کو وجہ سر ملا او رکھ دول حضور کو وجہ سر ملا او حضرتان بیا یاد ساتھ حضور علیہ الصلوۃ والسلام مبارک ذکر محفل شروعنا اللہ سے محفل کی نمتائی کرنا یقیناً دا دیر سعادت دیر سعادت خبر نن خلق وائی میلاد چا کرائی دا میلاد چا کرائی دا زوائیں خدای پر ذات قسم حضور یاران بچی جمع کے دل حضور یاران بچی ناستائی کوئی قول ہے حضور یاران بچی ہو جائے کے دل ہر محفل چی مدینے جاران ذکر نبلا گیا ہو گل میلاد درسی دی ذکر مصطفیٰ گانے باجے خونی سندر خونی دولونا خونی خورزدہ خونی صرف قرآن حدیث بیانی او دے رب پہ کہنا شکر ادا کی یا اللہ شکر دے دا چخپل محبوب دے مصطفیٰ دے میں آسی جرا کر رہے حضردانو ایمان درانو بخاری شریف مشہور حدیث تا آئے ماما بار بار عروی دلے چی ابو لہب سر کافر وہ جب مزمت چی قرآن چی او سورت نازل سلائے جا آغا جکلہ حضور تشریف آوری بان اخپلہ مین جا زادوی رب بے کہنا تھا آغا محروم نفاتا آن سموار پر وجہ باندے دائے سیراب کو لکی جی دتا لگوتینا شہادت گوتینا چی پر کمے گوتے باندے پلے مین جتا آزادی والا اشارہ کرے وار حقے پر گوتے باندے آن سموار پر وجہ باندے دتا اوبمیراو کی جی دتا خوشی اوبمیراو کی جی دتا دا اللہ لے طرف نے راحت پا باندھی کی جی یو کافر محرومہ نپاتے کی جی حضور ولادت باندھے حضور میلاد باندھے چھ خوشی مناو کی تو خوئی حضور امتی ہے من لائے دے دا ایمان دے پر آورا ہے دا نو تو چھے کلا حضور آمد باندھے خوشی مناو کی تا تب اللہ چورا جورا دا آتا ہم یاد ساتھ رسول اللہ مبارک دو امتیانو تا